چو مرنج کہ بے تو من ہچ نہ باں۔ ہاں، منی دین و دنیا منی دین و دنیا ساہ و جان چو مرنج کہ بے تو من ہچ نہ باں۔ ترا چے بی بیائے تو وت دمے اگاں اکبر ساہتے دیر کن۔ واہ واہ، باز وش۔ من لوٹاں کہ سبزل سامگی جندے یک چیزے بگوشاں۔ جی، جی۔ من لینے ترگا بنداں من سبزے ودا ننداں۔ واہ، واہ، زبردست۔ الے من سلینے ترگا بنداں من دوستے ودا ننداں۔ واہ۔ کشاں مرگی من سلیمانی۔ واہ، واہ۔ کناں دوستا، دوستا ما مہمانی۔ باز وش، باز وش۔ الے من دوست سبزے ودا ننداں، من لینے ترگا بنداں من دوستے ودا ننداں۔ باز جوان۔ مئے سارگیں جی ایم جنرل منیجر واجہ عطا اللہ بلوچ گوما ساڑی انت کہ آئی ءَ بلوچی ساز زیمل بی یا بلوچ ءِ کجام بھی دردے بی واجہ توکا استیں، واجہ مزنیں کردارے بوتا، پی ٹی وی ءَ کہ بوتا، بلوچی زبان ءِ حوالہ، بلوچی نمائندانی حوالہ، شخصیت ءِ حوالہ، آئی یک مزنیں جہدے کتا۔ کلچر ءِ حوالہ۔ کلچر ءِ حوالہ۔ واجہ گوما انکالم آئی جی۔ السلام علیکم واجہ عطا اللہ صاحب۔ وعلیکم السلام، چی حال ہے واجہ؟ خیریت، ٹھیک ٹھاک؟ طبیعت جوڑیں واجہ، سلامت باتے۔ واجہ انچو کہ مروچی مئے مراگش ما ٹائینتا واجہ سبزل سامگی حوالہ، آئی ہر حوالہ گپ بجنے کم ایں، پرچہ کہ یک گھنٹے توکا گپ بوت نہ کن، پرچہ کہ آئی شخصیت مزن ایں، ایز اے ساز زیملا، آئی زہیروک، آئی گوشتگیں سوت مروچی ابدمان ایں، تو آئی بابت واجہ چے گوشے؟ جی۔ واجہ میں گوشاں یک تو ما رسمی ایں گپ تو بیا نہ رونت۔ جی۔ اللہ تعالیٰ آئی جنت الفردوس عطا فرمائنی اور ہمشک بلوچی زبان ایں، بلکہ میں گوشانی یک قومی فنکار ءُ گشندہ ایں۔ جی، جی۔ ما اسی بارہ میں ٹوک کناں کہ چونکہ ما گندوں کہ اے ٹائما پی ٹی وی اندرا فیض ایں، مرید بلیدی ایں، ہمرگیں مئے تئی بازیں فنکار ہستاں کہ آنی گوما ریکارڈ موجود ایں۔ جی واجہ۔ شہ مئے لاپرواہی ءَ، شہ مئے کمزوری ءَ، شہ ما کہ ہستیں پرزرو نہ کتگ۔ جی۔ دو دو سئے سئے آئٹم ءَ زیادہ نیست۔ ما گوشاں کہ اگر مارا سبزل سامی ایں، اگر مارا آئی ءِ قدر کنگی ایں یا ما ہمے لوٹوں جی۔ کہ آئی نام زندہ بی، مئے گڑا مارا باید ایں، خاص کر مئے کہ مئے کارمستراں، جی، مئے پروڈیوسراں، مئے ورنا، ایشانی سرا امید باز ایں۔ جی، جی۔ کہ ایشانی اچھی ایں کہ ہمدا ریکارڈ ہستے، ایشاں کلا پرزرو کنن۔ جی۔ چے کہ اگر ریکارڈ پرزرو بی، ایشانی ویڈیو ریکارڈ پرزرو بی، مرشی بانگا جدید ٹیکنیک آتکی ایں۔ جی۔ جدید ٹیکنیک ءَ ایشاں کسے باید ایں کہ ایشاں پرزرو کنن تاکہ اے فنکار کسے مرن نہ، اے زندہ بی ہمیشہ۔ جی، جی۔ ہمے ما گندوں کہ مئے باقی ہما کہ فنکار مئے موجود انت، ہمانی دے باید کہ اے وتی شعر ءَ پرزرو کنن۔ جی۔ باقی سبزل سامگی مئی فرسٹ ملاقات، فرسٹ ٹائم ما ڈاکومنٹری ءَ شتگ اتاں تربت ءَ۔ جی۔ ما ہمودا ایشی ءِ باقاعدہ ریکارڈنگ کتگ ہما زمانہ اندر ءَ۔ جی۔ ایشی ءَ ہم ہچ شکے نیست کہ بالکل یک ملنگے مردمے، یک فقیرے مردمے، فنکارے مردمے۔ جی۔ نی مئے ذمہ داری ہمے نی آپ تنی ہر چی کنگی تھی پہ قوم واسطہ، زبان واسطہ آئی ءَ کتگ۔ مئے کنٹریبیوشن چی بی؟ جی۔ مئے خواست ایں، مئے مختصر ٹوک ایں۔ جی۔ ترا شما پروڈیوسراں کہ آ امیت ایں، آ کسے ایشی ءِ شعر گلا محفوظ ایر کنن اور ایشی ءَ زندہ ایر کنن۔ جی واجہ۔ جی، ہلو۔ واجہ عطا اللہ صاحب، تئی لک منت، تئی مہربانی باز باز کہ تو وتی حال ہلو۔ کر شنتا، تئی باز باز مہربانی۔ جی، شمئے توار نہ آویں۔ اگر تو واجہ گپے دگہ جنگ لوٹے اے حوالہ۔ شمئے توار نہ آویں واجہ۔ ہاں، توار آ گئے واجہ۔ جی، واجہ عطا اللہ صاحب۔ جی۔ ہاں، وتی لک منت، تئی باز باز مہربانی واجہ۔ جی۔ جی، گپ و مجلس دیما روان ایں، انچو کہ واجہ عطا اللہ گوشگ ایں کہ بی لازم مئے گشندہ کہ استاں یا فنکار استاں، آہانی آرکائیوز المی کہ ما ہم پریزرو بکنیں، آہاں دیمروئی بدییں۔ و مروچی سوشل میڈیا ءِ دور ایں، بادیں ہمے سوت، سوتاں نوکیں میڈیم ءِ توکا آرگ بیت تاکہ شنگ و تالان بہ دنیا ابدمان آں، پرچہ کہ ایشانی کوالٹی یا ارزشت و بستار ہمینچو زیادہ انت کہ اگر دیما بیاں آ وت وتی جاگہ گراں، بلے شرط اش انت کہ چہ آرکائیوز ءَ در کنگ و دیما آرگ و ہم پروموٹ کنگ ءِ ضرورت است انت کہ سوشل میڈیا، الیکٹرانک میڈیا ور باں۔ یک سوتے تیاریں، سبزل سامگی ناکوئے سوتے گوشدارگ ءَ پد وتی مجلس ءَ دیما بریں۔ جی۔ تو گوشدار پریاداں ہل دل بند، گوشدار پریاداں ہل دل بند۔ چیا یل کو شتے، چیا یل کو شتے، منی ہل دل بند۔ گوشدار پریاداں ہل دل بند۔ تئی لنٹانی خشکی جنے توری منارا۔ تئی لنٹانی خشکی جنے توری منارا۔ چیا یل کو شتے، چیا یل کو شتے، منی ہل دل بند۔ گوشدار فریاد۔